تہاکوں یار ٹرالی دا ݙسائی بھی، ٹرالی رو صاحب نے ٹرالی بݨوا رکھی ہے۔ اڄ اساں ٹرالی اتھاں کھیت دے وچ آئی کھڑی ہے، او تہاکوں ݙکھیندے ہیں ٹریکٹر دے پچھوں کیویں لڳی ہوئی ہے۔ اے ݙیہدے پیو سو، اے ہݨ ݙیہدے پیو سو، اے کھیت ہے، پہلے کھیت ݙیکھ گھنو۔ ایں کھیت دے وچ اے مکائی لوڈ تھئی کھڑی ہے۔ اے راؤ صاحب دا بھرا ودے۔ اے ݙیکھو، اے ٹریکٹر، اے ٹرالی، اے ݙیہدے پیو سو۔ اے ہݨ ٹریکٹر دے پچھے جو پئی کھڑی ہے، چیک کر گھنو۔ اے ݙیکھ۔ استاد جی، چوکھا وزن لݙیندی پئی ہے۔ ہاں؟ ہاں؟ اچھا، اے 3 کنالاں دی لݙی کھڑی ہے۔ ہیں؟ استاد جی، کیا نہیں لڳدا؟ لواواں ہتھ؟ ہاں، ہاں۔ اوئے، اُتے چڑھ، جلدی کر۔ جلدی کر، جلدی کر، جلدی کر۔ تساں استاد جی الٹے پاسوں آ ڳئے وے۔ اچھا، اے ݙیکھو، شاباش۔ اے ہݨ صحیح ٹھیک۔ اچھا، وگھے دا وزن لݙ ویندی ہے؟ بس ہݨ ہک گٹو رہ ڳئی میں۔ ایکوں سٹارٹ کر یار، ایکوں ٹور، میں ایکوں ݙیکھاں استاد جی۔ کیویں ݙٹھے وے؟ لوک ٹرالیاں چھکی ودن، اوں آکھیا اساں ݙیکھ، سائنسدانی چیک کرو، پاکستانی دی۔ اوں آکھیا ݙیکھ، ٹریکٹر دے پچھوں رشکے والی ٹرالی جو پئی کھڑی ہے۔ اے کم سے کم 25 مݨ وزن لݙ ویندی ہے۔ 25؟ 40، 50، 40، 50۔ 50 پکا۔ یار، 40، 40، 40 مݨ لݙی کھڑی ہے۔ اچھا، ہاں، مݨ دی تاں ہوسی، ڳلے لے کے۔ 40 مݨ تاں مست ہے۔ اے صحیح ہے، اے ٹھیک ہے۔ تھیلے میں کݨک دے تھیلے دینا تقریباً 50 مݨ آوے نے۔ ہیں؟ کݨک دے تھیلے۔ اچھا۔ بھائی گا جیویں ٹریکٹر ٹرالی ریورس تھیندے، اونویں ریورس ہی کر گھنے کو، کوئی پریشانی کائنی، وہی ازمائی کھڑے ہیں۔ اچھا۔ چلو ہݨ ہک توں ٹریس ہے، میں ہݨ ہک ݙیکھساں بھی کیویں استاد۔ اوں جیڑھے میں ایندا پورا چیک کر ڳیا بھئی ٹھیک ہے، ٹرالی بݨی ہوئی ہے۔ اوئے، اڄ تساں سکول نہیں وے ڳئے؟ اچھا، اتوار ہے۔ میں تاں یار ہݨ ہی آیا سکول وچوں۔ میں یار، میں ہݨ آیا سکول وچوں۔ او یار، چاول ہی چاوݨ ہی آیا کھڑا ہݨ۔ اے ٹرالی تہاݙے کول آئی، چاول میں چا ونڄاں ہا۔ آ تے چاول، ٹرالی تساں نہیں آکھیا، منگالی تے ڳئی ودی آلی۔ اے ہݨ ٹھیک ہے۔ کم مک ڳئے سئیں۔ اے ہݨ ڈرائیور صاحب سیلف مریسی۔ تے ول تہاکوں ݙکھینے۔ اے سئیں ہݨ گݙی کوں سیلف لڳ ڳئے۔ اے ݙیکھ، اے ٹرالی ہݨ برابر تھی ڳئی ہے، ݙٹھے وے؟ میں آکھیا آڳا ڈٹھا پیا ایندا، آڳا کائنی ڈٹھا پیا۔ اے ݙے، ہݨ لنکاں، اوئے ݙیکھے پتر خیال نال۔ اے ہݨ ݙیکھو، اے اوہا ٹرالی ہے۔ اے ݙیکھو، ٹرالی ٹریکٹر دے پچھوں بالکل اے ویندی پئی ہے ہݨ۔ اے ݙیکھو، کٹائی کیتی آ، کیتی آ، استاد جی، کٹائی کیتی آ۔ اے ݙیکھو، ہݨ ٹریکٹر مڑسی، ٹرالی آٹومیٹک مڑسی۔ اے ݙیکھو۔ اے ادھر ݙیکھو، اے تہاکوں آکھے نا 50 مݨ لݙیندی ہے، 50 مݨ واقعی لݙیسی۔ اے ݙیکھو، اے سئیں کھیت وچ نکل کے تے صاف روڈ تے پہنچ ڳئی ہے۔ واہ استاد جی واہ۔ اے ݙیکھو سئیں، او ویندی پئی ہے۔ اے تاں استاد جی کمال کر ݙتی ہے یار۔ اے ݙیکھو، کھیت وچوں ٹرالی کڈھیندا او ڳیا۔ اے سئیں ہݨ ݙیہدے پئے ہو سو تساں بھئی اساں ہیں ٹائم کھیت وچ آیا سے ہوں ٹرالی the interview گھنݨ واسطے اتھاں آئے ہیں۔ اکرم بھائی، واقعی جیویں تساں آہدے ہاوے نا، ڳالھ او حقیقت ہے۔ تے اے ہݨ اساں ودے کھیت وچ ہی آئے ݙوہیں بندے۔ ݙیہدے پئے سو او کاہی چائی ودے۔ تے میں ایویں ودا ٹرالی کوں ݙیکھݨ آیا، ٹرالی ݙیکھ گھدی ہے۔ جیویں آہدا ہی رو صاحب، ڳالھ او حقیقت ہے۔ ہݨ ایں ویڈیو دا کریندے ہیں اینڈ، تے تہاکوں نویں ویڈیو دے نال، نویں ولاگ دے نال تہاکوں ملدے ہیں۔ تے ساکوں ݙیسو اجازت، اللہ حافظ۔